السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم إخواني أخواتي في درس آخر لتعلم اللغة الفرنسية. اليوم إن شاء الله سوف نتكلم عن مفردات اللغة التي تتعلق بوسائل النقل. وقبل ذلك أطلب منكم إخوتي أخواتي أن تشتركوا بالقناة وأن تضغطوا على الزر ليصلكم الجديد، وأن لا تبخلوا علي بتشجيعكم جزاكم الله خيرا، كي نستمر ونعطي الأفضل. إذا نبدأ إن شاء الله تعالى. les moyens de transport، وسائل النقل، وسائل النقل، les moyens de transport. comment voyages-tu؟ يعني كيف تسافر؟ وهنا قلنا على أنه عندما نريد أن نسأل بالفرنسية يعني نقلب ترتيب الفعل والضمير. يعني في العادة نقول tu voyages، je voyage، tu voyages، ولكن في السؤال نقلب الضمير مع الفعل ونقول comment voyages-tu، comment voyages-tu، comment voyages-tu. إذن هنا je voyage en voiture. هنا voiture اسم مؤنث، c'est un nom féminin. بالفرنسية هو عبارة عن nom féminin، ونستعمل حرف الجر en، يعني نقول je voyage en voiture. نستعمل la préposition en، حرف الجر en. comment voyages-tu؟ كيف تسافر؟ je voyage en avion، en avion، بالطائرة. وهنا avion c'est un mot masculin، اسم مذكر، وهنا نقول en avion، يعني نقوم بما يسمى بالربط، la liaison. لماذا؟ لأن هنا عندنا en تنتهي بحرف يعني ساكن ان كونسون وهو ان، وافيون تبدأ مباشرة بحرف متحرك، فنقول اون افيون، اون افيون، ونقوم بالربط اون افيون. ونستعمل كذلك حرف الجر اون. je voyage en avion. comment voyages-tu؟ je voyage en avion، أسافر بالطائرة، أو أسافر يعني بالطائرة. est-ce que vous préférez aller en avion ou en voiture؟ est-ce que vous، هل، est-ce que vous préférez، هل تفضلوا الذهاب بالطائرة أو بالسيارة؟ est-ce que vous préférez aller en voiture ou en avion ou en voiture؟ دائما نستعمل en. إذن يمكنني أن أقول je préfère، أفضل، je préfère aller en avion، ou bien je préfère aller en voiture. comment voyages-tu؟ كيف تسافر؟ يعني أسافر عن طريق القطار. je voyage en train. train c'est un mot masculin، اسم مذكر كما قلنا. en train دائما. comment voyages-tu؟ je voyage en bateau، عن طريق الباخرة، en bateau دائما en. bateau اسم مذكر، c'est un nom masculin. نكمل. comment voyages-tu؟ كيف تسافر؟ je voyage en métro، en métro، en métro. يعني في حرف الصوتيات قرأنا على أن هناك فرق ما بين حرف الإي مترو والأي. هنا حرف الإي لأنه صوت الأه، حرف الأه يصدر لنا صوت أي، نقول en métro، ودائما حرف الجر هنا en. la préposition بالفرنسية حرف الجر en métro. je voyage en métro. est-ce que vous prenez le bus pour aller à l'école؟ est-ce que vous prenez le bus pour aller à l'école؟ هل تأخذ الحافلة للذهاب إلى المدرسة؟ oui، je prends le bus، ou bien je vais en bus، أذهب عن طريق الحافلة en bus، دائما en، وبus c'est un mot masculin، الحافلة. comment est-ce que vous voyagez quand vous partez en vacances؟ comment est-ce que vous voyagez quand vous partez en vacances؟ يعني كيف تسافر
عندما تذهب في عطلة أو في إجازة. Comment voyages-tu؟ كيف تسافر؟ Je voyage en car. En car. En car. وكار هنا هي الحافلة التي نستعملها للسفر من مدينة إلى مدينة، يعني المسافات الطويلة، أو من بلد إلى بلد. وكار في اللغة الفرنسية كما قلت هي هاته كما ترون في الصورة، وليست كاللغة الإنجليزية عندما نقول كار يتبادر إلى ذهننا كار يتبادر إلى ذهننا السيارة. هنا في الفرنسية السيارة هي لا فواتور، وإنما كار فهي حافلة النقل. إذن je voyage en car. Comment voyages-tu؟ كيف تسافر؟ Je voyage à vélo. إذا لاحظوا هنا جيدا، هنا لا نستعمل حرف الجر en وإنما نستعمل حرف الجر a avec accent مع الفيلو، مع الدراجة الهوائية نقول à vélo، ليس en vélo، à vélo. Donc on utilise نستعمل la préposition a avec accent، يعني la préposition حرف الجر، نستعمل حرف الجر a avec accent، نقول à vélo. Je voyage à vélo. Je vais à vélo. وهو يعني اسم مذكر، un nom masculin. Comment voyages-tu؟ Je voyage à pied. وهنا كذلك نستعمل à pied وليس en pied. à pied يعني مشيا على الأقدام، لأن pied هو القدم، يعني أسافر مشيا على الأقدام. Je voyage à pied. Est-ce que vous préférez aller à pied ou à vélo؟ هل تفضل الذهاب مشيا على الأقدام أو عن طريق الدراجة الهوائية؟ يمكننا أن نقول je préfère aller à pied. أفضل الذهاب مشيا على الأقدام، أو يمكن أن نقول je préfère aller à vélo. دائما à. بالنسبة للبيي والفيلو نستعمل حرف الجر a avec accent. Comment voyages-tu؟ Je voyage à moto. وهنا كذلك نستعمل à moto. وموتو c'est un nom masculin. هنا لدينا les transports، يعني les transports وسائل النقل. هنا nous avons le métro. On dit en métro. Je voyage en métro. Je voyage en train. Je voyage en voiture. Je voyage أسافر. Je voyage en car. Je voyage en bateau. Je voyage en avion. Je voyage en bus. ويعني وسائل النقل التي لها دراجتين، لها يعني عجلتين فقط، نستعمل a. نقول je voyage à moto و a avec accent. à moto. Je voyage à vélo و je voyage à pied. وهنا وسيلة النقل هذه تسمى كاميون، un camion، وهي تستعمل يعني لنقل البضائع، un camion. Comment voyages-tu؟ En train? Non. Comment voyages-tu؟ Donc en voiture. وليس en train، ليس عن طريق القطار، mais en voiture. Comment vas-tu au travail؟ كيف تذهب إلى العمل؟ Comment vas-tu au travail؟ العمل، كيف تذهب إلى العمل؟ En bus؟ Non, mais en car. Comment vas-tu à l'école? À vélo? Non, je vais à pied. Comment vas-tu? Comment voyages-tu? En voiture? Non, en avion. Je voyage en avion. Je vais au collège. إذن هنا خلاصة لحروف الجر المستعملة مع وسائل النقل العديدة. إذن هنا إذا قلنا je vais au collège يعني أذهب إلى يعني الإعدادية.
je vais au collège. إذا نستعمل la préposition à avec accent مع وسائل النقل الآتية. يعني نقول je vais au collège à vélo, à moto, à pied, à cheval كذلك à vélo moteur. cheval هو الفرس. إذا نقول je voyage ou bien je vais أذهب أو أسافر à vélo, pied, moto, cheval, vélo moteur. ونستعمل la préposition en. يعني نقول je vais au collège en يعني en avion, en bateau, en bus, en car, en camion, en train, en métro, en voiture, en hélicoptère يعني طائرة الهليكوبتر, en fusée. fusée هو يعني الصاروخ الفضائي. يعني الصاروخ الفضائي fusée. يعني للخلاصة يعني وسائل النقل التي لها 4 عجلات نستعمل en إضافة إلى يعني الوسائل البحرية والجوية نستعمل دائما en. إنما الدراجات يعني الوسائل النقل التي لها عجلتين إضافة إلى لو شوفال و لو بي القدم نستعمل a avec accent. إذا إن شاء الله الدرس المقبل سوف أعلمكم عبارات تستعملونها في هذا المجال، مجال وسائل النقل، يعني des expressions en français، عبارات جاهزة تساعدنا على التكلم باللغة الفرنسية في هذا المجال. إذا أترككم ولا تنسوا أن تضغطوا على اللايك والاشتراك بالقناة، والسلام عليكم ورحمة الله وبركاته.